بسم الله الرحمن الرحيم وقالوا الحمد لله الذي او ای بدی صفتنا د خدای توب دیا غزات لرا اذهب عنا الحزن چلری کزمنگ نا تکلیف ان ربنا لغفور شکور یقینا رب زمنگا بخون کے دے او قبلون کے دے الذي اغزات حلنا چرای وستمنگا دار المقامتی زید پات کی دوتا من فضلی فضل خپل سرام لا یمسنا نبرسیگی منگتا پیا فدی کے نصابن ستڑے والے ولا یمسنا نبرسیگی منگتا پیا فدی کے لغوب خفگان والذین وغکسان کفرو چی کفر کڑے لهم دی لرا نار جہنم اورد جہنم دے لا یقضا فیصل بانشی کولے علیم پا دی باندی فیموتو جمڑشی ولا یخففو اسپک بنکڑشی عنهم العذاب عنهم ددینا من عذاب یاد عذاب ددینا کذالک نجزی کل کفور دارنگی بدلور کو منگار یو کافر تا وهم یستریحون فیها او دی با چغی و باسی پدی کے وائی با ربنا ورب زمنگا اخرجنا او باسی منگا نعمل صالحا چملو کو منگا نیکا غیر اللذی بیداغنا کننا نعملو چومنگ عمل کون کیم اولم نعمرکم آیا عمر نو در کڑے منگتا ستا ماغا یتذکرو فیه چی نصیحت قبول کڑو پاغی کی من آغا چا تذکرا چی نصیحت قبلو وجاءکم النذیر اور اغلو تاسو تا یرون کے فذوق العذاب اسکی عذاب فما للظالمین نشت دپار ظالمانو من نصیر سوکم دادیم